Bili pekhen, bili, pandemi adas, ışa karavit elekşu. Hanım agar, dalti uçu kya çu, ek dar bu tutu bana elekşu. Döy miktar bu tutu tuy, pantro elif, tahti luraun çağ. Tehati satatı var var khatam karun çağ. Ayin asperti hamle karun çağ. Kitken vata uç tut, gatsa lukan iş, he, vote kariyo, election kariyo, vitvan kariyo. Kya vana uç? کریو اسیت انصاف تو کرم کیا چاہن چھو اگر تو ان سب اچھ تیب سے سمجھ بات خلق ایسا کنو تو اسیت ہم الیکشن کریو نہ صرف یہ الیکشن بلکہ اسیمبلی تا پارلیمنٹ الیکشن جتا ہو اس کرم کریو یہ مانن چھو انیو بہت تیار آج چلو تیو ان نامہ نشانے کو دیمکری ترسید اس لئے خدای سے نپاسی انصاف کری واسید انصاف چی صرف اقوات کہ توی کریو پانم وطی رسد کہ آپ کا 35A اور 370 پہ کیا سٹینڈ ہے وہ ملک کے سامنے کلیر کر جب وہ کلیر ہو جائے گا ہم لوگ الیکشن سے بھاگنے والے نہیں ہیں وہ پہلے کلیئر